السلام علیکم بھائی جان، پیارے بھائی کیسے ہو؟ ٹھیک ہو؟ آ یار، بس تھئی کھڑی ہے، ختم تھی گئی کہانی۔ چار مرلے دا گھر ہے، ٹھیکہ گھن کھڑے ہیں بھائی، ڈھکنا ہے۔ اے ٹی وی لون وچ کھڑا، اتھوں پوڑی ہے پئی ہے، لیکی کھڑی ہے، ٹھیک ہے۔ ہک اے کمرہ ہے، نال چھوٹا جیہا کچن ہے۔ تے اے بیٹھک ہے، بیٹھک دے نال اٹیچ باتھ ہے۔ تے اج گرمی نا اخیر کیتی کھڑی ہے یار۔ ایہدے دیکھیں حالت کیویں تھئی کھڑی ہے۔ کوئی شے ایسی کوئی نہیں جیہڑی بھائی سکی ہووے۔ مذاق نہیں، بڑے حالات خراب چلدے پئے ہن یار۔ اللہ پاک مہربانی کرے تاں کرے، بندے پوری کیتی کھڑے نے۔ ٹھیکیدار باہون ہی نہیں دیندا 2 منٹ۔ او آہدا، لالا دیہاڑی نہیں وے گھندے، کے مسئلہ ہے تہاکوں یار؟ کماؤ اللہ دے بندیو۔ ہاں۔